یس موج پان نماز وقت کوڑ دتن سارن دست کی پان چ موج اللہ اللہ کرن واجن لیکن کوڑ چن بہرمتی ہز تربیت کرمت بے شرمی ہز تربیت کرمت اس بیٹی کو اللہ بعد میں گسیٹ لے گا پہلے اس کی ماں کو گسیٹا جائے گا آج کوڑ نیون ایڈمیشن تمن سکولن مز کرن شڑن نیون ایڈمیشن تمن سکولن مز یہ ڈانسنگ تو سنگنگ چون ہشناون بازو ابت مول چ دمن گوبرس اگر نہ پگا کم از کم نیٹس تر کم از کم ڈانسس مز کر رکھے آز تم کور موجود یم دہ دہ وہ ساس درود دہس پڑھن آز تم کور موجود یم دہس اللہ اللہ کرن یہ رات جے نمازن پہ گزرن مگر اکثریت وروی ناو یم گھر مز نیرن لباس لگت تو ننگے آسن ٹائٹ لباس اور باضابطہ چھ ننگے جسم وریان پتہ امس مالس نش یہ خوش گھن امس کور وچت مین کور چھ باضابطہ عیز جوان گمت پتہ رشتہ دار فون کران یہ رشتہ دار باضابطہ فونس پہ ون دپان چھ مین کور ماری دگہ ست استغفر اللہ پن باڑی ہند سٹرکچر پنہ کور ہند رشتہ دار ون مین کور کچھ مچرس پہ باضابطہ مول گھن کور شاپنگ کرن دپان چھس ول یہ لباس تلو چھٹمت لباس مول دن کور بلکہ آج کور ایڈمیشن تمن سکولن مز کر شڑن ایڈمیشن تمن سکولن مز یہ ڈانسنگ تو سنگنگ ہچناؤن باضابطہ مول دپان گوبرس اگر نہ پگہ کم از کم نیٹس تر کم از کم ڈانسس مز کر اگر نہ پگہ ڈاکٹر بنک کم از کم سنگر تو بنک پنہ روپیہ دہ زین آج ماڈرن دور آل راؤنڈر بن استغفر اللہ یہ یوت مول اس کور باضابطہ تراؤن ریکارڈ ہچن سکولس اس باضابطہ کور تو لڑکن تراؤن تمن سکولن مز یہ ڈانس یہ ہچناؤن یہ استغفر اللہ افسوس تمس مالس خطر بیان کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم کلکم راع و کلکم مسئول عن رعیتی فرموک پریت کن گھر خاندار یہ گھر ذمہ دار اور اس گھر مول امس پوچھ تاچھ کر اگر مول تہجد تو پڑھن اگر مول دعائے ثبوت تو پڑھن اگر مول اوراد تو پڑھن یہ نماز پانچ تو پڑھن تم باوجود ام سند شرین چن عطیات یاد کی ام سند کور چن دعائے کنود یاد کی ام سند شر دہی مجھ نندر وتن اس کے بچوں کو اللہ قیامت میں بعد میں گسیٹ لے گا پہلے اس باپ کو گسیٹا جائے گا یس موج پان نماز وقت کور دتن سہارن دست کی پان چ موج اللہ اللہ کرن واجن لیکن کور چن بہرمتی ہز تربیت کرمت بے شرمی ہز تربیت کرمت اس بیٹی کو اللہ بعد میں گسیٹ لے گا پہلے اس کی ماں کو گسیٹا جائے